السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو پکڑنے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو تے بیل آئیکن کوں دباؤ کہ ہر آوݨ والی ویڈیو تہاݙے تے پہنچدی رہوے۔ امید کرنے ہیں ویورو تساں سارے ٹھیک ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، خوش ہووو۔ ویورو اڄ the topic بڑا مزیدار ہے، ویڈیو ساݙی اینڈ تک ضرور ݙیکھسو، اگر مزہ نہ آوے تاں پیسے واپس۔ جی دوستو تے ویورو، تساں ݙیکھ سڳدے وے قیصر بھائی تے میں ویندے پئے ہیں چوک کروڑ شہید۔ اساں ویندے پئے ہیں چوک منڈے، ساݙا کم ہے ضروری تھوڑا جیہاں، تساں ساݙی ویڈیو دے نال رہسو ضرور۔ ایں ٹائم اساں روڈ تے آ ڳئے ہیں، چھوٹے روڈ تے، ݙیکھ سڳدے وے تساں۔ اساں ایں ٹائم پیر جگی موڑ تے پہنچ آئے ہیں، تساں ݙیکھ سڳدے وے۔ شہر وچ کافی رش ہے۔ دوستو، اساں ایں ٹائم نظام آباد پہنچ آئے ہیں، تساں ݙیکھ سڳدے وے۔ ایں ٹائم اساں پہنچ آئے ہیں کھوکھر مل، تساں ݙیکھ سڳدے وے کھوکھر مل دا ویو۔ ایویں ٻہوں پراݨی مل ہے، چھوٹا رقبہ کھوکھر مل ہے۔ اساں ایں ٹائم چوک منڈے پہنچ آئے ہیں، تساں ݙیکھ سڳدے وے۔ اے ہے ویورو بلوچ دا ڈیم، جیڑھا لاہور کیتے تیار کھڑا ہے۔ جیں ویور ونڄݨا ہووے چوک منڈے آ کے بلوچ اݙے توں ٹکٹ کرا سڳدے۔ ݙیکھ سڳدے ہو ویورو، اساں چوک منڈے پہنچ آئے ہیں۔ چوک سرور شہید دے چوک دے وچ کھڑے ہیں ایں ٹائم۔ ایں ٹائم اساں میانوالی روڈ، راولپنڈی the time تیار ہے ویورو۔ جی دوستو تے ویورو، اساں ایں ٹائم پاکستان سولر ہاؤس تے پہنچ آئے ہیں۔ تساں ݙیکھ سڳدے وے سولر پلیٹاں گھننیاں اساں ویورو، ہر شے لوڈ تھیندے پئن، ݙیکھ سڳدے وے لوڈر۔ ݙیکھ سڳدے وے ویورو، پچھوں گودام توں نکلیسوں تے اے موٹراں ہن پئیاں۔ انہاں دے گودام وچ کافی مال ہے، تہاکوں او ݙکھلیسوں۔ ہݨ اے ہے دکان، اے ݙیکھ سڳدے وے تساں۔ ݙیکھ سڳدے وے تساں ویورو، کافی پلیٹاں، اے کیبل پئی ہے۔ دوستو تے ویورو، اساں ایں ٹائم سولر پلیٹ گودام وچ ہیں، تساں ݙیکھ سڳدے وے۔ کافی مال پئے، کافی تعداد وچ مال ہے، کافی بڑا گودام ہے۔ جی دوستو تے ویورو، تساں ݙیکھ سڳدے وے اساں ورک سولر تے آئے کھڑے ہیں شاپ تے۔ کافی مال انہاں کولوں، تہاکوں اوندا وزٹ کرویندے ہیں، ݙیکھ سڳدے ہو تساں۔ ݙیکھ سڳدے وے ویورو، اتھاں ہر چیز میݙے خیال وچ تہاکوں مل ویسی، کیونکہ کافی بڑا گودام ہے، دکان ہے۔ اے چکیاں پئین ویورو، آٹا چکی پئی ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ تے ویورو انہاں دا گودام ہے، روٹر ویٹر پئین، کلٹیاں پئین، سب چیز ویورو اتھاں تہاکوں مل سڳدی ہے۔ جی ویورو، ݙیکھ سڳدے ہو تساں، ماشاءاللہ۔ پھرو تے دوستو، اساں ایں ٹائم پلیٹاں گھن آئے ہیں، کوئی گھٹ پلیٹاں ہن تے او ولا اساں پوریاں کیتیاں، ݙیکھ سڳدے وے تساں۔ جی دوستو، اڄ دی ویڈیو دا آپاں کریندے ہیں اینڈ۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، خوش ہووو۔ سویرے ملاقات تھیسی ہک نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔